درود و درہبات گلیں چاروں کا منا شرف شاد وشد کنی شمارہ وتی چینل بلوچی پلیٹ فارما بلوچی پلیٹ فارم میں مقصد بلوچی زبان و لفظاں کے دیمروی و بلوچی ربی دگانی برجہ دارگیں ای چینل ما بعض وحدہ گوتی زانتکاراں نوشتہ دیوان کنیں بلوچی زبان لفظاں تاریخ و دو ربی دگ بابتہ گپتران کنیں قدیر لغمان بلوچی زبان ورنہ نوشتہ کارے شاعری اور رجانکارے قدیر لغمانا بلوچی بتلانی سرا ہم کار کتا بلوچی رجانک یا کتابی کے رجن پدگر یہ نام چاب بتا بطل ربیدگ بنزے نمدی جاہی سربو آزمان کانی کتابیں تو تمک یا کتابی کے اہی تہا نان فکشن نوشتہ ہاں یعنی قدیر لغمان فکشن نان فکشن و شاعری سائیں تہرانی مردمیں گو واجہ قدیرہ گپ ترانا پیسر ما گو شمارا دس گپا گوشگ لوٹیں اگر شما میں چینل سبسکرائب نہ کتا گڑا علمہ بکنتی پرچہ کے دا شمارا بلوچی بابتا بازیں زانتو سرپدی رست کم واجہ قدیر لغمان صاحب ماترا وشت کنی ہوتی دیوانا گون تو اوری جست میں اشنت کے تو وانگو زانگ پیڑا ہم گرنچے سوشل ویلفیئر یا چاگردیو گہبودی کارا ہم یا کردی ادا کنگائے ہمیں وڑا بلوچی زبان و لفظاں کا ہم تو سرگرم وڑے کار کنگائے ای کے لفظاں کی او چاگردیں شی سیادی بابتا تو چے وشے کولا پیش تھی منتا گرا کہ تمہارا شرف بخشات لفظاں کو چاگرد دون ما ناوشا موشا یک کی چاگرد تہا تن لفظاں نا زندے ہر پیٹ کے استعمال لفظاں زندگی چاگرد رنگازیں ہم چکتی سور پوری تی کشو کے بوگائیں نوشتہ کار باعد ہمیشیں کیا شاں نوشتہ بیاری وتی ازارہ بکاں آمد بشر یا آورد بشر لفظاں کو چاگرد منی آلا یکیں چیزاں چاگرد و مستنے چیزیں لفظاں آواریں چاگردے وہ چوشیں لفظاں نہیں کیا ہوتی چاگرد سستا یا یک حسابیہ مردم باز برمان مردم گشاں ادبی مردم کے لفظاں آفاقی چیزیں بلے آفاقم چاگردے کجام یک ڈائمنشن یا کجام یک نیمگیت ببرتے لفظاں منی آلا زندگی چاگرد درنگاز ہیں ہمیشہ ای منی آلا یکی چیزاں میں واہگ بودتا کہ ما اگاں چاگرد کجام وڑیا وتی درنگازہ خود کنے منا لفظاں چو سنجیدگی رنگی سنجیدگی شکلی گندگا کے ہمیشہ ما وتی درنگازہ لفظاں کے تکنگا تی دلا لفظاں میں چاگردہ چونے کردی ادا کتکاں او میں چاگردہ گہتری آرگا لفظاں کا کردی بیت کت کنتے چل لفظاں اما حزمیں کہ آئیے درنگاز چاگرتے صفاتریں او شیوارتریں شکلیہ درا کتکاں پرچہ لفظاں کا بدقسمتی اشیں کہ معاشرتی ایک انچیں چاگردی انچیں ایک لوازم توائرہ ریاستی لوٹ بوشے یا دنیای لوٹ بوشے بعض براں لفظانت یا شاعر کستی وتی اما کازا وتی اما ہنر گوما انصاف نہ کاں بلے اگہ انصاف گپا بجنے لفظاں چاگردے اما سلکاریاں اما بدپیلیاں دراکاں کہ لس چم میں نگندی لس چم میں پیشدار کے واسطہ لفظاں تر زندگ بگلوٹی ہمیں وڑا اگاں ما زانتکار گشاں کے زیمر اروائے وراکیں ہمیں وڑا انسان جسم نادرا بھی یا طبیب یارو ڈاکٹر یارو میڈیسن چیزیں دنتے ہمیں وڑا معاشرہ اگر بیمار و نزور بھی یا یہ رہبند بٹگلا لفظاں کا یہ پیوریفائی کاں یہ زاگر کاں یہ شرری نیم گبا رمضان کے مستر شرری اشیں کہ اما نادرائی کہ لس چمی اندے میں لس چم میں اندے میں ہے وشیں کہ لس مدام اکثریت آئیں گیشی آئیں نو گیشی کے ہیبا مگندی کم میں تعداد مردم یا اقلیت مردم آئرہ ستر زور بجاں آرہ آئی حواز اکثریت سر نبی آئی سر کرنے واسطہ اما دک کے گوزی لفظاں کی وجہ میں سیمی سوال ہم گوں چاگرد ہم گرنچے سوالی تو وتی درنگاز ہاترا کہ چیزیں نوشتہ کنے ای وحدہ تی مول و مراد کستے وتی ذات درنگاز کنگیں یا تو لوٹے کی شیتو کا یک چاگرد ہم تکو پہناتی ہوار بگے جے یا چاگرد گہتری واسطہ مشہ چیزیں مان بھی ما اصلا پمیش کا نوشتہ کنا کہ ما
گوشک لوٹاں یا پیشدارک لوٹاں کہ ماں چاگرتا کجام چمچاراں منی دلا کستیں ای ہزم کے لفظاں کے دروشمائیں ای چوڑا پدرا بھی چوڑا دیما وید نو اشارہ مدنا چے نام دے اصلا ای یا کنچیں پیشدارگی نوشتا کہ تو لوٹے دنیا ترا ای رنگ بچاری مثال ابرا تو لس دیوانے نشتگے مذاق و مسکرائے کنے یا چو عام مردمی گما تی موڈ ڈائیورٹ بھی ویریئنٹ بھی چستویر بان تی طبیعت مٹی تو کجام یک رنگ درابندی شد کنے بلے تو وعدے کہ نبشتہ کائے درانگازہ کائے گوڑا ترا کو سنجیدگیا وتی اما تہے اما شرری یا کوالٹی یا بود یا عزم کے تیتا ہاست تو جوت کنے ہمیشہ چاگر درہ پیش پدارا معاشرہ پیش پدارا وشی واسطہ سنجیدک ترین راہ و لفظاں کے کسی اگاں لفظاں کا اتر درنگاز خودکاں منی آلا آئی اظہار آئی درنگاز بنسبت ایدگن فیلڈاں یا ایدگے دراں انگا مستر بوتکا انگا مستر بھی ہمیش کا معاشرہ چوکنگا بعض جوان نو وجہ تمہارا بوش کے تو لفظاں کے نیم کا چون اتکگے مطلب ہم آپ کو جام چیزاں یا ہم آپ کو جام مردم بیتنگا لفظاں کی کہ ترا آہاں لفظاں کے نیم کا دلگوش کتا پتو انسپائریشن جوڑ بیتنگا یہ تیرا اثر مندش کتا پا لفظاں کے نیم کا آئے اصلا نوشتکاری ہیر ایک بودے ما اداوند منتا گرا کہ منا ایت سنچ داتا منی اصل جیڑا چوم نامے گئے مانا یاد بھی ما پنچ وانگا بھی مانا پکا منی پنچ ما وانگا تا بڑے رجسٹریشن ایک چی عمل یست اسکولانی تہا کہ تئی نام پدا بوڑا رو ہمیں نام ما چار آیا تا چار وانگا تا ملائی مارا وائنگا تا منا عبدالقدیر توار کو گوڑا ما پنچ شتا منا میں ماسٹر میں نام رجسٹر تا قدیر احمد لکھ کے نو بورڈ کے اتخگت بوڑا مردے اتخگا چا ایجوکیشن ڈپارٹمنٹ تا ایون قدیر خان نو ما منی واسطہ یہ جیڑیا کہ ما کیا اصلا گوڑا منی اولی نوشتاں کہ تنگتا منی کراستے اردو آہت ما لکھے کہ میرا نام کیا ہے گوڑا ما چو اصلا ایمبیورٹ مردمیاں مطلب نا سکا اوپن نا سکا کلوز مطلب مردمی اصلا اعتبار بھی موتیا گپ موجت کنا نو ما نوشتہ کو ایر کو ما یک دو سنگت اما ٹیمنی کلاس پیلون کر ما یک دو سنگت کر وند گوڑا ایش پما یک امید تیا کہ ما وتی درنگاز ایدہ کت کنگایا رندہ عمر کے مستر بو منی وتی واحق بلوچی لفظاں کو بلوچی زبان نیمگات پدا میں لوگے انچ شر ماحولیت یک دو میں منی کسو عزیزتاں آیا مدام چاچ بطلان سرا گا پتران کو مانگوڑا ما زمانگا کہ وانگا کب تگتاں اور ما ایشانا وتی کرا نوشتہ کنا کتا ای منا ایشا منا گیشتر سکیندا ما پدا پرائیویٹ وانگ جایا یک دو جایا کہ وائنگا لگتاں گوڑا میں جیڑا شت کہ ما اروہ شتیں کلاسا مارا نودرمانا جسکو کی وجہ میں ایک رہبن دیا اس پترگے مار کوٹیشن گوشتن ہمیں گوشت اور منی واحگت کہ ما پرچہ بلوچی گوشتنا بلوچی بطلنا دیما میں آرے میں یہ آورتاں تھوڑا ایشانی میں انگلش شوازتاں اردو شوازتاں پدا یونیورسٹی لیولا کے اتکاں گوڑا ما کتابی شکل چاپم کتاں بطل ربیدگی بونزے ناما منی حالا اولی بلوچی زبان اولی کتاب ہے کہ سہیں چی مانا یہ دورانہ کہ ما یہ پروسہ وسط جی بلوچی انگریزی اردو مطلب بلوچی یہ امدپیں بطل ما انگریزی اور ما اردو چار شے چاپ بودگا یہ دورانہ ما منی اولی نبشتہ و ہیر نبشتیاں کیا بلے ظاہریں اظہارہ مردم شعرم نوشتہ کاں پرشت پروشیں وہ من شعر بلوچیا ما بنداتی نوشتہ کنا کتگتاں پتہ مارا میں بازار ملئی بازارہ ایک مرد استاد کریم داد بینجو استاد مزنے گڑ ما ای ٹیمبا 99 ای زمانہ گا ما شاشا ہفتہ کے وانگا تھیں گڑا ای زمانہ گا ای مرد کرا بلوچی ماتا کت کاں ما چیروکائی شتاں ہمیشہ وانت من ساک وسوتا ما وانت تاکہ من بلوچی بزانا گڑا پدا ما وانت تو اما وڑا ایر کتا انچو کہ مرد کے مزا کے گونڈویا دس جتگا ما یہ مرد شکر منتا گرا کہ اسی وجہ ما بلوچی سرپد بودتا ما دیگه کسی کر نوانتگا گڑا 99 برا آسا پتاکا ما نوشتہ کو بلوچیا
روتا خاصا پا بلوچیا آزمانک و نوشتانک سیاسی جاوران سرا شاگرد جاوران سرا ای منی یک سفر یا ما وتی بنا کنا پدا رندی صورتا پدا چیز کے پوتا تر بوان بوتا گوڑا ما وتی راہ گبتا تو کہ نوشتہ کنے یا شاعری کنے تراچی کہ میں پیسر مردم بیتگاں اکو جہاں مردمہ کے ہاں تئی نوشتگی نانی سرا اثری یلا داتا مانی سرا چونیا بلوچیا مستریں اثر ہوا نور خان بزنجوئے گی استاد نور خان بزنجوئے منا یکی وہ ہاوا ساک دوست ہوتا وہ دمی جند منا ساک دوست ہوتا یہ دوئیں وجہ پرچا یکی وہ یہ اما شعر گچین پوئٹری کلیکشن کے استے منا ساک دوست ہوتا ای ارودا کیسٹ بوتگاں دیوان بوتگاں ما کسانیا میگاں میدا سرسا بوتا مطلب منی ہمسائی سوریا نزدیک گوریا گوڑا مش ہوتگاں وہ یکی مردمی کہ ما یہ میپلا شپا شتگاں دیگه کسی نشتگاں گوڑا اما یہ دوستیا ما پدا امی بلوچی محتاق چیروکائی ونتگاں نو دا پدا رندا کہ ما سرپد بوتگاں کہ شعر نبشتہ کنے گئے بلوچی مزن شاعر کے بری میں عمر کا سام ہوتا گوڑا منا وتی زمانہ گا یہ چیزا متاثر کتا کہ ما اینے مگا بیائیں ما کدات گا گوڑا منظور بسمل ایک مزن نائیں بلوچی ہے ما 2004 سیا کہ ما اکیڈمی روا کتگا ما میٹرک نوکی کتگا بلوچستان اکیڈمی تربتا اودا ما خیر شتگتا وتی آزمان کے وانگا بلے دیوان ماہان دیوان بت روچ مروچی ہم با اما دیوانا گوڑا ما شہریم ونتگا ون شہر وزنا نیات پرشت پروشا بلکہ انگونو انہم با بلے آبری واچا کارا نیات گوڑا منظورہ منا چتو نظارت کہ شعر چونے بشتا کنا وہ یہ چیز ایوڑ بکاں یہ چیز ایوڑ بکاں منا یہ وزن نہیں چی منی شاعری یہ چوشیں بلائیں شاعری ہے نہیں بلے منظور بلائیں اثرے رندا مچ محسوس کتا کہ ما منی رہبند کنگے مسترن دست منظور ہے گے باقی نبشتہ منا جامع محمد دشتی صاحب نبشتہ سخت دوست بوتگا آئیے درنگاز وڑ منا سخت دوست بوتا پدا منیر مومن صاحب ہیں پدا سیاد ہیں کریم ہیں یہ امیچو کہ میں عمر مستر بوان بوتا ما زانا کتا کی اڑیں مزن نام شاعر ہست کہ بلوچیا کنٹریبیوٹ کنگا بلے بنیاد آنچ بوتگوں پیدا تو شعر ہم نوشتہ کنے ردانک ہم نوشتہ کنے او تو ہمیں نوشتہ کنے کے وحدہ حاصل یک پلانی یہ گوما کار کنے اگر نہ ہر وحدہ تر یک چیزی خیالہ کے یا تو چیزی جیڑے پدہ نندہ ہیرہ نوشتہ کنک بندات کنے مان چونہا شعر منی وہ پلان نیا نادا شعر نے وسطہ مبرندہ یا نظمی یا شعر یا غزلی یہ موسمی ہے برے بریا چھاڑ کے ماما چھاڑا نبشتہ کنا باقی منی جند دوستی پیڑ وہ آزمان کے قصہ ہیں ما آزمان کے نویساں منی دلا ما ود دلا گلباں سخ کے بلائیں کارے کتا آئیے وجہ ایسے کہ ما جیڑا کے ما قصہ کے آرگ لوٹاں بعض برا ما ٹپا کپی گوڑا ما اچھا شعرے ہر چیز ہارا مطلب ما رجاں کنا ارچی کنا لفظاں کی تہا آزمان من گشتر مطمئن کان تو منی درنگازہ ہوت کان دمی ایشیں کہ پیڑے انچے دا وزارے مت درنگازہ کا مانی جیڑا ایشیں منی جندے ما یا انچے چھاگردے باہران کے آودہ مردمانی امید ہمیشیں کہ یہ ارچی کت بکن مطلب ایک ماسٹری اگر ریاضی وائن گیا انگلش ہوں بزاں اردو ہوں بزاں اور سائنس ہوں بزاں اسپیشلٹی مطلب میں کرا یہ چیز نبو تما کسانیہ منادان تما وہ تک ماسٹرات مطلب کوئٹیا منادان تما کو جام سبجیکٹ ماسٹر بکنی دور چوشی کوہنے دوریں بچو پیرے مردم میں بلے آبری سرسوج نبو تا مردم آنا منی ماں کے پرائیویٹ وانک جہاں کے وانین تھا اودا منی جوہد بوتا کہ میں انگلیش ہے بلوچی آمدب بکنا بلوچی بطلاں بلوچی قصہ بلوچ چیزاں دیما بیاراں وارچ آرٹیکل یا کتاب یا کنچ پیراگراف یا منا دوست بوتا ماں گوڑا ایرا رجاں کتا بلوچیا نو رجاں کا ایسے کہ کتاب بوتا یہ رجاں کا مچو بوتا اے بتان میں دوست مردمی گوڑا رچیا میں رجاں کن سر گپ کن گیا تھا مانگو منی کتاب بھی میں شکلائیں یا اسی کے منا بدائی ماں اکیڈمیا اگاں اکیڈمی یا ماں بورڈا دوست بو وہ چاپے کنے مانگو یہ پا مشارہ پی بھی گوڑا مندات ہو آیا رجاں کی کتاب بھی شکلا چا بوتا دمی نبشتاں کا جیڑہان سرا ماوتی درنگاس کتا چا بوتگا بلے منی جند ساہا کہ آ چاپا سکا
मतलब मनी जिंदा सक दोस्त बुतगा यक्की वा मावली कार बतलानी ये शें कि आई मनी दिला या कंचे कंट्रीब्यूशन जुबाना कि मन अगा बेमेरा वा मना जिंदा कुत का दुम्मी गप मनी वशी अमी आजमा के निम्दी जाए सरबुत मा ये किताब की शें कुता मना महसूस बुतक मा तिद्रांगा शक्तरे मोड़िया कुता तई दिला लफ्जांक यक राजिए जुबान वाहिय दोदमाने पहरीज का चोनी कर दिया दा कुत कंते लफ्जांक मबी न जुबान भी न तहजीब भी हिच नबी लफ्जांक अवली बुनिश्ते परचा के लस जिंदमान या मालूक केस्ते स्ट्रीट लैंग्वेज गप जाम लस आम जुबान मावत गप जने में गपन था इंग्लिश मवार उर्दू मवार मरचा वो शो के दरत का मरचा मर्दू फिल्म चारा फिल्मानी कंपी डायलॉग जना वो मरचा केस्ते आला तानी साहब मा मजने पॉलिटिशियन या मजने एक इज़्मकार का मावड़ करंत को इशर पहारिज गाएं पदा बलूची है वड़े जुबान के आ रूची मा वानक जहां वानक नबी जुबान वो सकमीरी हद को तो बलूची है मतलब ये चुशिन जुबान के तनिंगा ने बिश्ते रोशमा स्कूल वाइनग में भी वो अंगा चो तवंगर भी ये वो बलूची वती शान है या वती मजनी भले लफ्जां का तो बेकश है गुड़ बलूची ना हिच जुबान वास्ते हिच पश्त न कभी मनी दिला लफ्जां कमा संजीदगी जा गए कि उदा शर्रो गंदा गीचन बा वाच दा गिशिनक भी कि कोजाम जुबान शर रहे कोजाम लफ्ज पर जुबान शर रहे या कोजाम स्ट्रक्चर या कोजाम ग्रामर बोन रहबंद ग्रामर बोन रहबंद शर रहा या कोजाम शर ने अगर तो लफ्जां का बेकश है तो इकर बच्ची नॉन फिक्शन ओ टीवी सोशल मीडिया ये जुबान मावत तो गंदगाय मशमा खारमर्स कन गए उदा बलूच जुबान से हाल है मरचा व शायर हम अगा नूक बांध लगते म शायर गेंदा आऊं जुबान ता उर्दू बलूची दो सोर तोर कनन तो गुशाम भले संजीदगी चीज़ लफ्जां की के नविश्ते द्रोशुमारो किताब के चेंग चाप शेंग बाम उदा किस्सा नवी आरग भी ती बलूची किस्सा हाँ ये चीज़ ती जुबाना मस्तरी कंट्रीब्यूटर किस्ते आ पालिश कंजी अविश गोली चारुकांगो कदीर लोगमान आमे गपुत्रान बरजा हैं बलूची ज़ुबान और लफ्ज़ां के बाबता वो कदीर लोगमाने जिंदे लफ्ज़ां की सफ़र बाबता ये दीवान अंगता रवान का दुमी दीवाना पदाश में दीमा हाजिर हुई बलूची प्लेटफॉर्म यूट्यूब चैनल